مودی جی کوں ریپلائی کر۔ جھوٹ۔ You are bloody fool. This guy is very dangerous. ڈکیت۔ Oh, this guy is منڈی جائیں۔ ہاں۔ ݙو ٹکٹ لائیں، ہاں۔ اتوں 10 اٹھائیں، ڈکیتی۔ اوندے پچھے کتھے برکت پوئیں۔ ہاں۔ رات کوں روئیں گھاٹ آئیں۔ ہاں۔ میں کہ تیرے بھرا کوں میں کہیں بھیوال ہوں، ٹھیک ہے نا، میں کہیں کوں جنگ کڈو مار کے سماویں آ جاؤ۔ میں کہیں تو مارے کھڑا۔ This guy is very angry. ہاں۔ This two man, ہاں۔ You bloody fool. ہک اپݨا منہ ݙیوے، میں فتح پور پنݨ وینا۔ منہ ݙے کے ݙیو جراباں۔ جے کتا بندہ ٹائم نال مارو، جان چھٹی آزاد۔ السلام علیکم، جیویں کہ تساں میکوں ڄاݨدے وے زوار محسن، تے بھائی اڄ مزیدار ولاگ شروع کرݨ والے ہیں۔ اڄ اپݨی دکان تے ہیں، ابے دی طبیعت خراب ہے بھائی، اڄ او گھر ستا ہے، اوندا بلڈ پریشر بہت تیز ہے، دکان دے اُتے ٻیٹھے ہیں۔ تاں ہک ساݙا مسات آندے قاضی دی وستی دا، اے ہر ویلے نیندر دا کٹھا آیا۔ اے میݙا یار، اے ستا پئے، کے ڳالھ ہے؟ اے ساݙا مسات ہے سئیں، قاضی دی وستی دا سئیں، اے جݙݨ ہی ہے، اے تھکا ترٹا آندا ہے، تھکا ترٹا آندا ہے۔ نہ اے کوئی ڳل بات کریندا ہے، پکھا سامݨے کوں لڳا کھڑا رہندا ہے، بھائی یعنی ہر ویلے ستے ستے رہندے ہن۔ کیا پتہ اے گھر ہی سمدا ہے، اتھاں آ کے ستا پئے۔ تاں اڄ دا بیان ہی اے گھندے ہیں بھئی تیکوں کوئی پریشانی ہے، کیا مسئلہ مسائل ہے؟ ہاں مسات، کیا حال ہے؟ ادھر ݙیکھو سئیں، بڑا شرماکلا یار، بڑا شرما۔ تاں بھئی اے ڳالھ نہیں کرݨا چاہندا، اے نہ آہدا بھئی میکوں ولاگ ہی نہ گھنا، لیکن اے ولاگ دے وچ اڄ آ ڳئے، آٹومیٹک آئی ویڈیو چڑھ ویسی شام ٹائم۔ تاں ٻیا مارکا طبیعت صحت ٹھیک ہے بھئی؟ ٹاسک ولا ݙو رہ ڳئے، پہلے ہک ٹاسک ہئی، ولا ہݨ ݙو ٹاسک تھی ڳئے۔ تاں بھئی جتنے دوست احباب وی وے، لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو، محبتاں ونڈو۔ تاں بھئی تہاکوں اساں وت وی، اگر اساں وائرل ہی تھی ڳئے تاں تہاکوں ول وی ایں جلیبی والی دکان تے ملسوں، ایں غریب خانے تے ملسوں، ایں غریب خانے تے۔ تاں بھئی گزارش اے ہے کہ دوست احباباں کول بھئی محبتاں ونڈو، سوہݨے سوہݨے کمنٹ کیتے کرو تے لائک کیتا کرو۔ وت نا اڄ تہاکوں ٻیا موسمی اپڈیٹ اے ݙیندے ہیں کہ بھئی رات، پوری رات اندھاری چلی رہی ہے، شام ٹائم ہی آئی ہے، او ولاگ دے وچ تہاکوں ݙکھا چکے ہیں، لیکن رات کوں پوری رات اندھاری چلی چلی رہی ہے۔ تاں لیکن ہݨ موسمی اپڈیٹ اے ہے کہ بھائی جان ہݨ دھپ نکلی کھڑی ہے، تاں ہݨ گرمی ہے، لیکن اے نہیں پتہ بھئی کتنے سینٹی گریڈ ہے، کتنا درجہ حرارت ہے ایندا۔ تاں لیلے کوں تہاکوں ملوینے ہیں، لیلا اڄ ساݙی دکان تے آ ڳئے، اوں عارف پٹھان نال بڑی اڄ فنی ڳالھیں کیتیاں ہن۔ لیکن کل کرکٹ ہرا ہے، لیکن بھائی جان ایویں چپ سناٹا لڳ ڳئے سی۔ میں نو میچ ہرا، تہاکوں ہر ولاگ دے وچ ݙسیندا رہیا بھئی لیلا جیت ڳئے۔ لیکن کل ہرا ہے، کل بھڄݨ والی کیتی سی، ایویں تے نہیں مکی ہئی۔ تاں اڄ ولا چیلنج دا میچ لڳا پئے بھئی، کیونکہ نا او ہے آل راؤنڈر، بولر وی ہے، بیٹسمین وی ہے۔ لیکن میں ہکو بیٹسمین ہاں، بولر کونا، تو او تاں ݙاڈھا تھی ویندے۔ لیکن علی آکھے بھئی نا، اے پہلے بولر ہی کوں ݙے ݙتا کر، اے بیٹسمین ہی رل ویسی، بولر ہی رل ویسی۔ تاں ایں طریقے نال تیݙی گیم چلسی۔ جیڑھے ویلے اے کم کیتا سے تے لیلا ہر ڳئے۔ تاں بھئی شام ٹائم تہاکوں سارا حال حقیقت ݙکھیسوں ڄل کے کرکٹ والی جاہ دے اُتے۔ لیکن ہݨ اساں نا ریسٹ کریندے پئے ہیں، سمدے پئے ہیں، اوندے بعد روٹی شوٹی کھا کے سارا ولاگ ہی ݙکھیسوں۔ لیلے کے بارے میں کیا کہنا چاہتے ہیں عارف پٹھان؟ لیلا جو ہے نا، یہ بڑا برا آدمی ہے، ٹھیک ہے نا، یہ ہوائی ہے، ہاں۔ اس کا کوئی اعتبار نہیں کرنا۔ ہاں۔ یہ بڑا مادر چود ہے لیلا۔ ہاں، اے ڳالھ صحیح ہے۔ لیلا، توں کیا کرنا؟ مادر چود، مادر چود۔ کیا کہتے ہیں مادر چود؟ پتہ ہے؟ ہاں۔ پتہ ہی نہیں نا، تو انگلش ڳالھ ٻولیندا کھڑا ہے۔ ماں دا پتر۔ ماں دا پتر۔ ہاں، ہاں۔ نہیں، توں اے ہݨ کیا دا کھڑا پئے، ایندے فالوور تیرے گھٹݨ پئے ڳئے، لیلے کوں جݙݨ دا گھن ہے۔ لیلے کوں جݙݨ دا پاتے، پچھاں آوے، پر اتاں نہیں ویندا۔ ایندا اصل ناں لیلا یا یا نیلا ہے؟ نیلا۔ نیلا۔ ہاں۔ اڳے آہدا نا نیلا دھوتا پلاؤ تے مر ویندے، اوہی وے۔ اچھا، ہݨ بھائی اساں لیلے کول پچھݨا چاہندے ہیں بھئی لیلا برانڈ، توں عارف پٹھان سچ آہدا کھڑے؟ ڳالھ نہیں کڈھݨی، ڳالھ نہیں کڈھݨی، ڳالھ نہیں کڈھݨی۔ ہاں؟ نو۔ نو؟ انگلش وچ ریپلائی کر۔ جھوٹ۔ You are bloody fool. This guy is very dangerous. ڈکیت۔ Oh, this guy is منڈی جائیں۔ ہاں۔ ݙو ٹکٹ لائیں، ہاں۔ اتوں 10 اٹھائیں، ہاں۔ ڈکیتی۔ اوندے پچھے کتھے برکت پوئیں۔ ہاں۔ رات کو روئیں گھاٹ آئیں۔ نہیں، اے ہݨ بچی ڈھیل کوں رلائی ودے اپݨے نال اوندے بھیوال۔ اللہ شکر۔ تے ولا ہݨ نواں ملک رل ڳئے۔ ہیلو۔ ہاں۔ اتھاں ستے پئے ٻڈھا تاں اٹھا، تساں اٹھو بھی سب، میں نے کہا بھوک کول مردے ہیں۔ ولا جو اٹھے میں ولا سݨدی ہے۔ ہاں۔ میں کہ تیرے بھرا کوں میں کہیں بھیوال ہوں، ٹھیک ہے نا، میں کہیں کوں چنگ کڈو مار کے سماویں آ جاؤ۔ میں ہی تو مارے کھڑا۔ This guy is very hungry. ہاں۔ This two man, ہاں۔ You bloody fool. ہاں، عارف پٹھان، تساں کیا آکھݨا چاہندے؟ بس پاؤں ہے، اے نیلا بھائی بندہ ہے اپݨا، خیر ہے۔ اچھا۔ انگلش آندی ہے، سب اردو ہی نہیں آئی سدھی۔ اے ہک وار منہ ݙیوے، میں فتح پور پنݨ وینا۔ منہ ݙے کے ݙیو جراب ہو۔ ایک وہ شاہ کال ہوتا ہے، میرے کو لگتا ہے۔ کیڑھے شاہ؟ وہ چھوٹا شاہ جیڑھا ٹمنی ہے۔ اے کوں کہنا سے؟ آؤ۔ اے کہنا سے ݙتے؟ تو ساݙا ہمدرد تو پہنچے ہاں، سر ݙیویں ہاں۔ ہاں۔ جے کتا بندہ ٹائم نال مارو یا جان چھٹے سا۔ یہ بات اس نے اچھی کی ہے۔ ہاں۔ میں نے تو تھا کون سنبھالیا؟ ہاں، اے ڳالھ ہے۔ پاݨی نہیں ملدا، میں تو نو روٹے بن ڳیا میلے تے۔ نو روٹیاں بھیݨ دے گھروں سارے بات گئی۔ ہن کے جگہ سالن والا نہیں۔ کشے کاری ریت نال کھادی۔ اچھا، عارف پٹھان، اے ݙس میلہ جو ہݨ تیرا لڳا کہ انہاں کول علی کول پچھ پئی، اتھاں 1100 دی کدو دی، 1150 دی کدو دی بھاڄی گھن کے آئے ساݙو۔ 1150۔ اوئے، 1150 کدو؟ انہاں کیتے گھن ڳئے ٹکٹ۔ ہاں۔ میں کہ علی، میں کوئی صاحب، ہاں۔ کیڑھا اتنا وزن چا ونڄے؟ پر جے ڳئے نا فتح پور، ٹھیک ہے نا، اساں ادھر سفر نزدیک ہے، میں ماری مک، ٹکٹ پھڑا کیتا ہے۔ جے انہاں ڳئے اساں ٹکٹ چائی ودے ہاسے، تے 94 ڈھائے کے فٹ آ ڳئی ہے۔ ولا کیویں ݙسوں بے کھا چھوڑے، ولا لئی پئے، تو کہے کہ ٹکٹ سارے جاؤ۔ اصل تاں نا انہاں کوں لنگر پاݨی تاں ٻہوں ملے۔ ملا ٻہوں، لیکن ناشکر ہن۔ ہاں، اے ڳالھ ہے، چاول ہن، گوشت روٹی ہے، بوتلاں ہن۔ اے عارفے کوں پتہ کتنا چھوڑے بے، ونڄ توں سارے کیتے پینا۔ یار بھائی نہ کیتے پینا۔ انہاں کے مسکین ہے، ودے کہیں پنج تے کہیں 10 تے، ٹھیک ہے، تاں تے انہاں 7، 7 ہزار بݨا چھوڑا۔ میلے تے جو ڳئے وے۔ نہیں، تھوڑے باڑے تے ݙس چا۔ تھوڑے تے ݙس چا۔ او جتنے، ہیلو، جتنے بچے نے نا صرف آئے ہیں۔ جتنے کپڑے پا کے۔ او وی آ جیڑھا نال بشی ڈھیل ڳئے۔ او اے وی چور تے او وی چور۔ دھانتے ہی نہیں تھی تے ترے ݙینہہ گزر ڳئے میلے۔ ہیلو، اڳے ݙو وار نال ہݨ ٻیا رل کے تریجھا ملک صاحب، ٹھیک ہے نا؟ ہاں۔ اڳے منافع جو ہے نا، باہر مزید نال منافع۔ اڳے گھندا پنج ڈھیریاں، ہاں۔ اڳے ݙو ڈھیریاں۔ ݙو جی گھٹ ہے۔ گھٹ ہے۔ ادھر شام کو جب جائے گا نا وہ پمپ پہ، ہاں۔ تو ٹیکسی۔ علی۔ کے؟ کشے نہیں بچی۔ ہاں۔ نہیں، اسی دی ہو تو بچے۔ ہاں، اے ڳالھ۔ بالکل نیلا، بالکل۔ پکوڑا رکھا تھا نا۔ بھیݨ ڳالھیں کریندا، جن کولوں پکوڑا چاوݨ واسطے ڳالھیں کریندا رہے۔ انہاں سنگت چھوڑے تے کڈک ویسن۔ ہاں، اے ڳالھ ہے وی۔ اے تارے وی لوگ پچھاں آس نہیں آون، میں تے کوئی لئی پیا۔ نہیں، میں نے بھائی لیلا برانڈ ہے۔ ہکو جمے تے۔ ہکو جمے تے ہکو۔ ہاں۔ لیلا برانڈ، پکوڑا اینڈ چو۔ پاکستان۔